صاحب کسی تعارف کے محتاج نہیں، ذاکر نوجوان شہنشاہ مصائب ذاکر اہل بیت علی جناب چودھری آزاد حسین گجر صاحب اور ان کے بعد جناب نصرت عباس چانڈیو صاحب جناب چودھری صاحب کی پیش خادی کے لیے کہ میں شہر میں مصطفیٰ کو منانے کے واسطے بڑے تفریحی سدھان میرے سامنے ایک ایک بندے کو میں جانتا ہوں، 40 سال ہو گئے امام حسین علیہ السلام کی نوکری میں، آپ کے عین مزاج کے مطابق بڑے نفیس جہزان ایسے اشعار بہت کم پڑھتا ہوں میں کہ بے شر میں مصطفیٰ کو منانے کے واسطے ہر شخص کو پڑے گی ضرورت حسین کی، جناب چوہری آزاد حسین گجر صاحب ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیًا وحافظًا وقائدًا وناصرًا ودلیلًا وعینًا حتیٰ تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم علیہ الصلوۃ والسلام اللہ چودھوں دی عزت دا واسطہ جنہاں مرحومین مخصوصین واسطہ یہ مجلس عزا ہوندی ہے، اللہ انہاں دے درجات بلند فرما، خالق مالک انہاں دیاں قبراں روشن تے منور فرما، جڑے ساڈے پیرا یہ مجلس عزا دے وچ اے تمام وچ حصہ لیندے اللہ انہاں دی توفیقات وچ اضافہ فرما، یہ گھر یہ چک یہ نگری یہ علاقہ سنیشیا صاحبان نو اللہ آباد شاد فرما، اگر کوئی مریض ہے تو صحت عطا فرما، کوئی مقروض ہے تو قرض غیب تو ادا فرما، پورا شوب زمانہ ہے ہر شریف دی عزت محفوظ فرما، خالق مالک سارے ذمے جڑے بے اولاد ازدار ماتمیاں دعا ذمے لائیے، اللہ سارے نے جھولی آباد فرما، خصوصاً مجاہد عباس خان نو اللہ حیاتی کا پتر عطا فرما، اور روئے زمین تے عزدار جتھے بھی سکھ دین ہر نوارے ستا فرما، جڑے بندے آئے بیٹھے یا نہیں آ سکے یا آئے تے چلے گئے اللہ سارے نے گھر تے رحمت نازل فرما، سارے نے گھرن دیاں پریشانیاں دور فرما، اول و آخر دعا ہے پاک وارث امام زمن دا ظہور فرما، سانو زیارت وارث دے قابل بنا، مولا دی غیبت دے صدقہ ساڈے سمیت سارے عزداراں نوں سنیشیا صاحباں میرے نہایت ہی واجب الاحترام سارے انہوں سیرت کردار صحیح معنی محمد نوکر بنا، صحیح معنی اہل بیت نوکر بنا، برحمت کے یا ارحم الراحمین اللہم صلی علی محمد و آل محمد و عاجل فرجہم باواز بلند صلوات تلاوت نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری عزت جناب سیدات بلند صلوات اجازت ہے مولا تو سلامت رکھے عزدار وسو ہمیشہ پترا نال خاندان نال وسو، حاضری مقصد آئی حکم ضروری آئی میں حاضر ہو گیا، بادشاہ نے ڈیوٹی تھوڑے وقت سیدات نفیس پتر دا ذکر اس طرح کرنے جو نمازی نماز پڑھ، مہربانی ہے خان صاحب دی ناظر میں ممبر دی اس تعارف کرائے ایک بڑا سارا ذاکر ہے، میں بالکل مسکین جی چھوٹا جی بادشاہ دا نوکر میں اس قابل نہیں، یہ رتبے مقام ہر ذاکر مولا اس نا تا فرما، میں ذاکرین نے جوتیاں جوڑا تو سا زداراں دی دعائیں دا نتیجہ مزید توڑی دعا دا محتاج
हर वेले हर बंदे की दुआ का मोहताज है और मेरी उम्मीद है कि हर बंदा नमाजी है तो नमाज जरूर है। तो चुप कर गए हो याद हो तो मैं गल नहीं करें दस। एक जात मजलिस से गया से गड्डी तो लांदे बंदे मेरा हाथ न पे बान नहीं उस गड्डी तेरी मेरी जेड़ी नियाज मुखी हो गई उस च 2000 वाद दे सा नमाज दी गल न पे तवज्जो हे अल्लाह तआला सलामत रखे तू सा तो इलाका ही नमाजियां दा सारे सारे नमाजी मेहरबानी सही तो इंशाल्लाह बशर्त जिंदगी सेहत सलामती दो सफर भी इसे इलाके चो संदीले से हाजरी जी पढ़दा पिया जी पढ़दा पिया सही मैं नौकर हां दो साल से माया आंदा पे हूं जी मैं आप आख्या तुसे तो कोई नहीं आख्या जी मैं नौकर हां आंदा पिया सही आंदा वो भी सही आजादे दहाई सिलसिला पे मैं 31 चक गया वो पीर इंग्लैंड आले हमदानी वो मैंने बहाई रखे उन्हें बई ये जेडे 10-15 बंदे बैठे ने तेरी वजह तो मैं क्या जिक्र की वजह तो बैठे जे उन्होंने मैंने पढ़ाया मैं क्या जेडे अगले बैठे उन्होंने अरमान बड़ा होंगे मेरी तो सारी जाकरी बड़े सामने मैं झूठ वाली जाकरी करन दा कह ली मेरी कोशिश होंगी है जो अगर मोमिन मजबूर करें मोमिन झूठ करें जाकर की कोशिश होंगी है उतनी नियाज देनी मैं वही पढ़ा जाकर का दिल होंगे लेकिन मोमिन आदन भी चलो इन पढ़न दियो तो मुड़ इन पढ़न दियो भाई दी वजह तो इंशाल्लाह ओ नासिर सहीम जाकर साहब मेरा भाई वो पिछले साल भी उस आख्या उस तो पिछले साल ही आख्या मेरा मिंबर पे वादा है इंशाल्लाह जितनी मजलसा छुट गई ताई भी ये पढ़ लगे तो इंशाल्लाह 12 सफर भी गुलाम शबीर खान को 26 सफर भी भाई को नाराज बैठे हो तो मैं नहीं पढ़ता तो कोशिश करो उची सलवार पढ़ो सारे मौला तुम जिंदगी देवे 23 वापसी 14 सफर तो वैसा है 23 वापसी आ रही ठीक है जे अरबईन ते वागी वनी तो मुड़ तुहाडा तो दुख बढ़दा ही नहीं हां मौला पाक हर रोज महफूज रखे इजाजत है भाई मासूम फरमाने बंदा कामयाब है जेड़ा दुनिया ते त्रै काम करे दुनिया ते जेड़ा त्रै काम करे ओ कामयाब है इत्थे भी अगम है ओ कामयाब किवें पहला काम दसिए जी पहला काम नबी फरमाने नो बंदा कामयाब है जेड़ा सदका दे नहीं तुसे सारे बोले कोई नहीं मैं मौजू तब्दील कर लिया मेहरबानी सर भाई जेड़ा सदका देवे ना वो बंदा कामयाब है इत्थे भी ते अगम सदका देवे अच्छा अच्छा आओ साईं मेरा नियाज लैनी है लो साईं आखो भाई दियो सारे मैं सारे नूं आखी खड़ा दियो भाई दियो मौला जिंदगी करे सैयद फरदे सलामत रहे करें जल्दी अब्बा करें जल्दी तेरी जिंदगी होवे भी चलो वक्त बचावे जिक्र देर हो जावे इबादत करो चो सलावत पढ़ो चो अल्लाहु सल्ले अला मुहम्मद पहली बार हूं भी तवज्जो मेरे पास बस बात शुरू कर दी थी बड़ा प्यारा बिरा है साडा बानी अल्लाह जिंदगी करो अल्लाह उदे बाबे दी कब्र रोशन करे ते उदे प्यार तो आ वनिंदा है तुहाडी चेहरे दी ज़ियारत होवे सुनेशिया साहिबान नबी फरमाए सोहणे मिठे मदनी अरबी अजमी एडा प्यारा है जो सारे तो पहले खालिक चकित है ते गले सारे तो आखिर ते पहले सारे नु आखिर मन्यो राह साफ करो जो आवन वाला पाक मोहम्मद है क्या बात है भाई तेरे बोलण दी क्या बात अच्छा मेरे मोहतरम उन्होंने फरमाया बंदा सदका देवे सदका ही नहीं ना देवे
ਭਈ ਉੱਥੇ 18 ਵਾਲੇ ਚੌਕ ਚ ਕੀ ਖਲੋ ਤੇ ਮੈਂ 100 ਰੁਪਈਆ ਦੇਣਾ ਤੇ 20 ਬੰਦੇ ਤਾਂ ਵੇਖੇ ਨੇ ਕੰਮ ਤੇ ਮੈਂ 100 ਰੁਪਈਆ ਦੇ ਰਿਹਾ। ਮਸੂਮ ਫਰਮਾਨ ਇਹ ਸਦਕਾ ਨਹੀਂ, ਇਹ ਰਿਆਕਾਰੀ, ਇਹਦਾ ਅਜਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਮੌਲਾ ਕਿਵੇਂ ਦਿੱਤਾ ਜਾਵੇ? ਮਸੂਮ ਫਰਮਾਨ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਦੀ ਉਹ ਖੱਬੇ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਾ ਹੋਵੇ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਸਮਝਣ ਦੀ ਕਿਆ ਬਾਤ। ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਗੱਲ ਚੰਗੀ ਲੱਗ ਰਹੀ ਤੁਹਾਨੂੰ? ਮਿਹਰਬਾਨੀ। ਅੱਛਾ ਬਈ ਪਹਿਲਾਂ ਉਹ ਸਦਕਾ ਦੇਵੇ, ਦੂਸਰਾ ਉਹ ਬੰਦਾ ਸਹਿਰੀ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰੇ। ਸਹਿਰੀ ਦੇ ਟਾਈਮ ਇਬਾਦਤ ਕਰੇ। ਤੀਸਰਾ ਉਹ ਆਪਣੇ ਅਕਰਬਾ ਨਾਲ, ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨਾਲ, ਆਪਣੇ ਕਰੀਬੀਆਂ ਨਾਲ ਸੀਲਾ ਰਹਿਮੀ ਕਰੇ। ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਰਹੀ ਹੈ, ਮੈਂ ਹਰ ਮਹੀਨੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਨਵੀਂ ਬਾਤ ਸੁਣਾਉਣ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਇਹ ਮਿਹਨਤ ਵਾਜਬ ਸਮਝ ਕੇ ਸੁਣਨੀ ਹੈ। ਭਾਈ ਸੀਲਾ ਰਹਿਮੀ ਕਰੇ ਆਪਣੇ ਅਕਰਬਾ ਨਾਲ, ਸਹਿਰੀ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰੇ, ਸਦਕਾ ਦੇਵੇ। ਜਿਹੜੀ ਸੀਲਾ ਰਹਿਮੀ ਹੈ ਉਹ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰੇ ਵੀ ਪਤਾ ਲੱਗ ਵਾ ਉਸਨੂੰ ਮੇਰੇ ਖਾਨਦਾਨ ਵਿੱਚ, ਮੇਰੇ ਪਿਤਰੇਰਾਂ 'ਚ, ਮਲਵੇਰਾਂ 'ਚ, ਮਸੇਰਾਂ 'ਚ, ਕਰੀਬੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ 'ਚ। ਬੱਚੀ ਜਵਾਨ ਬੈਠੀ ਆਈ, ਉਹ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਪਿਆ ਤੇ ਮੈਂ ਉਸਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰਵਾਉਣ ਦਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂ ਵੀ ਆਪਣੇ ਪੈਸੇ 'ਚ ਮੈਂ ਉਹਨੂੰ ਪੈਸੇ 'ਚ ਦੇਵਾਂ, ਉਹ ਜਹੇਜ਼ ਲੈ ਕੇ 'ਚ ਦੇਵੇ, ਉਹ ਧੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰ ਦੇਵੇ। ਮਾਸੂਮ ਫਰਮਾਨੇ ਜਿਹੜੀ ਬੱਚੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਹੈ ਉਹਦੇ ਵਿੱਚ ਜਿਤਨੇ ਬੱਚੇ ਪੈਦਾ ਹੋਏ ਨਮਾਜ਼ ਉਹ ਪੜ੍ਹਨ, ਸਵਾਬ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਪਹੁੰਚ। ਖਾਨ ਸਾਹਿਬ ਮੈਂ ਸੋਨਾ ਆ, ਉਹ ਪਿਆਦਾ ਹੀ ਇੱਥੋਂ ਲੱਗਿਆ ਨਾ, ਮੈਂ ਉਹਦਾ ਮਾਲ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿੰਦਾ ਤੇ ਰਾਹ ਹੀ ਉਹਦਾ ਬੰਦ ਹੈ, ਉੱਥੋਂ ਠੀਵੇ ਤੋਂ ਉਹਦੇ ਕੋਲ ਆ। ਖਾਨ ਸਾਹਿਬ ਉਹਦੇ ਕੋਲ ਗਿਆ ਤੋਂ ਪਿਆਦਾ ਹੀ, ਮਾਲ ਤਾਂ ਮਾਲ ਰਿਹਾ, ਮੈਂ ਬੰਦੇ ਹੀ ਮਾਰਨਾ। ਅੱਛਾ ਦੂਏ ਦੇ ਲੜ ਪਏ ਆਪਸ, ਉਹਦੇ ਕੋਲ ਬੰਦਿਆਂ ਪੁੱਛਿਆ ਸੁਣਾ, ਉਸ ਅਖੇ ਤਾਂ ਮੈਂ ਤੇ ਹੀ ਉਹ ਚਾਹੁੰਦਾ। ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹ ਫੇਲ ਸਰ ਅੰਜਾਮ ਦਿੰਦਾ ਨਾ ਉਸਦੇ ਅਲੀ ਰਾਜ਼ੀ ਹੈ ਨਾ ਮੁਹੰਮਦ ਰਾਜ਼ੀ। ਹਾਂ ਉਸ ਬੰਦੇ ਤੇ ਕੋਈ ਰਾਜ਼ੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਮਜਲਸਾ ਕਰਾਵਣ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ, ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਸਾਰਾ ਸਾਰਾ ਦਿਨ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਾਣ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਆਪਸ ਵਿੱਚ ਲੜਾਵੇ। ਇੱਕ ਫਿਕਾ ਦਾ ਮਸਲਾ ਦੱਸਣ ਲਈ ਵੀਡੀਓ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਕੈਮਰਾ ਲੱਗਾ ਕਰੇ, ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਜੀ ਆ ਨੌਕਰਾਂ ਤੁਹਾਡਾ, ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਲਫ਼ਜ਼ ਆਖ ਰਿਹਾ। ਮਾਸੂਮ ਫਰਮਾਨੇ ਦੋ ਬੰਦੇ ਲੜੇ ਹੋਏ ਹੋਣ ਨਾ ਤੇ ਤੂੰ ਇੱਕ ਕੋਲ ਵੱਜ ਪਵੇ ਤਾਂ ਉਹਨੇ ਝੂਠ ਬੋਲੇ, ਝੂਠ ਬੋਲ ਕੇ ਆਖਿਆ ਜੀ ਉਹਦੇ ਕੋਲ ਗਿਆ ਤੂੰ ਪਿਆਦਾ ਹੀ, ਉਹ ਵਧਾ ਲੜਿਆ ਰਵੇ, ਮੇਰਾ ਤਾਂ ਵਿਰਾਹ ਹੈ, ਮੇਰਾ ਤਾਂ ਬੜਾ ਪਿਆਰਾ ਹੈ, ਤੇ ਮੁੜ ਉੱਥੋਂ ਠੀਕ ਉੱਤੇ ਆਇਓ ਜਾ ਕੇ ਮੈਂ ਉਹਦੇ ਕੋਲ ਗਿਆ ਤਾਂ ਉਹ ਪਿਆਦਾ ਹੀ, ਕਮਾਲ ਹੋ ਗਈ, ਉਹਦੀਆਂ ਧੀਆਂ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ, ਉਹਦੀਆਂ ਭੈਣਾਂ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ, ਉਹ ਤਾਂ ਮੇਰੇ ਬੜਾ ਕਰੀਬੀ ਹੈ ਜੀ। ਅਗਰ ਉਹ ਰਸ ਪਵੇਂ ਮਾਸੂਮ ਫਰਮਾਨੇ ਨੇ ਉਸ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ, ਉਹਦਾ ਅਜਰ ਹੈ 14 ਅਤਾ ਕਰ। ਬੋਲੋ ਸਾਰੇ ਹੈਦਰੀ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਹਾਂ ਇਹਨੂੰ ਝੂਠ ਨਹੀਂ ਸ਼ੁਮਾਰ ਕੀਤਾ ਮੈਂ, ਅਗਰ ਦੋ ਮੋਮਨਾਂ ਨੂੰ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਦਸਾ ਦੇ। ਅੱਛਾ ਸਹਿਰੀ ਦੀ ਇਬਾਦਤ, ਬੰਦੇ ਇੱਕ ਸੁਣ ਲਈ ਨਬੀ ਦੀ ਹੀ ਆ ਤਕਰੀਰ, ਤਵਜੋ ਹੈ, ਤਵਜੋ ਤੁਹਾਡੀ ਹੱਟ ਗਈ, ਮੈਨੂੰ ਲੁੱਟ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਪੜ੍ਹਨ ਦਾ ਜੀ, ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਹਨ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਜੀ। ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਦੀ ਮਦਦ ਕਰੇ ਸਨ, ਪੈਸੇ ਹਨ ਕੋਈ ਨਾ, ਸਦਕਾ ਹੀ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ, ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਦੀ ਮਦਦ ਹੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਤੇ ਹੋਵੇ ਨਹੀਂ ਤਾਂ ਸਹਿਰੀ ਵਾਲੀ ਇਬਾਦਤ ਕਰਾਂ, ਇਹਦੇ ਉੱਤੇ ਤਾਂ ਪੈਸੇ ਨਹੀਂ ਲੱਗਦੇ। ਸਾਰੀ ਰਾਤ ਨਾ ਸੁੱਤਾ ਤੜਪਦਾ ਰਿਹਾ ਵੀ ਸਹਿਰੀ ਦਾ ਟਾਈਮ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਮਸਜਿਦ ਜਾਵਾਂ। ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਸਹਿਰੀ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅੱਧਾ ਘੰਟਾ ਉੱਠੀ ਖੜਾ, ਵੁਜ਼ੂ ਕੀਤਾ, ਵੁਜ਼ੂ ਕਰਕੇ ਮਸਜਿਦ ਅੱਪੜ ਗਿਆ, ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਆਪਣੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਆਇਆ ਵੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਸਜਿਦ 'ਚ ਆਇਆ ਉਹ ਮੈਂ, ਠੀਕ ਹੈ ਜੀ, ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਮੈਂ ਆਇਆ। ਅਦੇ ਮੈਂ ਦੋ ਰਕਾਤਾਂ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਹੱਥ 'ਚ ਆਏ ਤੇ ਇਹਦੂ ਸੱਜੇ ਪਾਸੋਂ ਮੇਰੇ ਤੋਂ ਹੀ ਪਹਿਲੇ ਆਵਾਜ਼ ਆ ਗਈ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਤਵੱਜੋ ਹੈ ਬਈ ਸਾਹਿਬਾਨ। ਅਦੇ ਮੈਂ ਆਖਿਆ ਚਲੋ ਇਹ ਦੋ ਰਕਾਤਾਂ ਮੁਕਾ ਲੈਣਾ ਤੇ ਪਤਾ ਕਰੇ ਨਾ ਵੀ ਕੌਣ। ਅਦੇ ਮੈਂ ਦੋ ਰਕਾਤਾਂ ਮੁਕਾ ਕੇ ਨੇੜੇ ਲੱਗਾ, ਵੰਨਾ ਤੋ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਖਤਮੀ ਮਰਤਬਾ ਰਿਸਾਲਤ ਮਾਬ ਨਮਾਜ਼ ਪੇ ਪੜੋ। ਅੱਛਾ ਮੈਂ ਆਖਿਆ ਚਲੋ ਇਹਨਾਂ ਦਾ ਤਾਂ ਹੱਕ ਬਣਦਾ ਹੀ, ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਹਰ ਸ਼ੈ ਬਣਾਈ, ਇਨਸਾਨ ਚਰਿੰਦ ਪਰਿੰਦ ਆਸਮਾਨ ਜ਼ਮੀਨ ਕਾਇਨਾਤ ਦਾ ਜ਼ਰਾ ਜ਼ਰਾ
ਇਸੇ ਲਈ ਜੁੱਤੀ ਦਾ ਸਦਕਾ ਬਣਿਆ, ਇਹਦਾ ਤਾਂ ਹੱਕ ਬਣਦਾ ਹੀ। ਚਲੋ ਦੂਜਾ ਤਾਂ ਮੈਂ ਪਹਿਲਾ ਨਬੀ ਏ ਤੇ ਦੂਜਾ ਤਾਂ ਮੈਂ ਆ। ਅਦਾ ਮੈਂ ਹੱਥ ਕੇ ਮੁੜ ਦੋ ਰਕਤ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ, ਅਜਾਣ ਤਾਈ ਤਕਬੀਰਤੁਲ ਇਹਰਾਮ ਵਾਸਤੇ ਹੱਥ ਉਠਾਏ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਨਹੀਂ ਆਖਿਆ ਜੀ, ਮੇਰੇ ਖੱਬੇ ਪਾਸੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਅਦਾ ਜੇ ਮੈਂ ਮੁੜ ਦੋ ਰਕਤ ਮੁਕਾ ਕੇ ਵੰਜਾ ਤੇ ਵੇਖਾ ਤਾਂ ਯਾਰ ਇਮਾਮਾਂ ਦਾ ਬਾਬਾ ਸ਼ੀਆਂ ਦਾ ਪਹਿਲਾ ਇਮਾਮ ਅਲੀ ਮੌਲਾ ਨਮਾਜ਼, ਸ਼ਾਬਾਸ਼ ਬਈ, ਹੱਥ ਜ਼ਰੀਆ ਨਾਲ ਮਾਸੋ ਮੈਂ ਜਿਹੜੇ ਉੱਠੀ ਨੇ ਤਾਈ ਵਾਸਤੇ ਮਿਹਰਬਾਨੀ। ਸੋ ਇਹ ਮੌਜੂ ਪਸੰਦ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਜੀ? ਮਿਹਰਬਾਨੀ, ਸਾਰੇ ਅਹਬਾਬ ਨੂੰ ਪਸੰਦ ਹੈ, ਮਿਹਰਬਾਨੀ। ਅੱਛਾ, ਮੌਲਾ ਅਲੀ ਨਮਾਜ਼ ਕੋ ਪੜ੍ਹਦੇ। ਅਦਾ ਮੈਂ ਹਟਿਆ, ਮੈਂ ਆਪਣੀ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਕਰ ਲਈ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਆ ਗਿਆ, ਚਲੋ ਦੂਏ ਬਿਰਾ ਆ ਗਏ, ਦੂਏ ਸਰਦਾਰ ਆਏ ਖੜੇ, ਇਹ ਤਾਂ ਪਤਾ ਕਰਾਂ ਇਹ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਆ ਕਿਹੜੀ ਬਣੀ। ਅਦਾ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਹੋਈ, ਮੈਂ ਕਰੀਬ ਹੋਇਆ, ਕਰੀਬ ਹੋਇਆ ਤਾਂ ਨਬੀ ਦੀ ਦੁਆ ਸੁਣੀ, ਨਬੀ ਦੁਆ ਬੈਠੇ ਮੰਗਦੇ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਬਿਰਾ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਾ ਸਦਕਾ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ, ਮੇਰੇ ਉਮਤੀਆਂ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ। ਸ਼ਾਬਾਸ਼ ਬਈ, ਸ਼ਾਬਾਸ਼, ਮੇਰੇ ਉਮਤੀਆਂ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ, ਮੇਰੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ। ਅਦੇ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣੀ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਉਦੋਂ ਹੀ ਪਤਾ ਕਰਾਂ ਮੌਲਾ ਅਲੀ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗ। ਅਦੇ ਮੈਂ ਗਈਆਂ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਹੱਥ ਆ ਕੇ ਪੈ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਬਿਰਾ ਦੀ ਰਿਸਾਲਤ ਦਾ ਵਾਸਤਾ, ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਦੀ ਰਿਸਾਲਤ ਦਾ ਵਾਸਤਾ, ਮੇਰੇ ਸ਼ੀਆਂ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ, ਤੁਹਾਡੇ ਸਮਝਣ ਦੀ ਕਿਆ ਬਾਤ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਮੇਰੇ ਸ਼ੀਆਂ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ। ਅਗਲੀ ਗੱਲ ਤੇ 18 ਚੱਕ ਇਕੱਠਾ, ਯਾਰੂ ਅੱਲਾ ਇਕੱਠਾ, ਬਲਕਿ ਗਿੱਲਾਂ ਦੇ ਚੱਕ ਚੋਂ ਲੋਕ ਬੜੇ ਦੂਰ ਦੂਰ ਤੋਂ ਮੇਰੇ ਬਿਰਾ, ਮੇਰੇ ਬੜੇ ਕਰੀਬੀ ਦੋਸਤ ਸਾਹਿਬਾਨ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰਿਆਂ ਤੋਂ ਵਾਕਿਫ ਹਾਂ, ਤੁਹਾਡੇ ਘਰੋਂ ਲੰਗਰ ਖਾਧਾ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਨਮਕ ਖਾਧੇ 'ਚ ਹਰ ਵੇਲੇ ਬਿਰਾ ਹਾਂ, ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਨਾਲ ਨਿਭਾਉਣ ਵਾਸਤੇ ਦਿਲ ਕਰਿੰਦਾ ਹੈ ਵੀ ਵਫਾਦਾਰੀ ਹੋਵੇ ਜੀ, ਕਿਉਂ ਜੀ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਨੌਕਰ ਹੋਏ। ਤੋ ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ, ਇਸ ਗੱਲ ਤੇ ਤੁਸੀਂ ਨਾ ਬੋਲੇ, ਮੈਨੂੰ ਜਿਤਨਾ ਸਫ਼ਰ ਮੈਂ ਕਰੇ ਸਨ ਦੁੱਖ ਲੈ ਕੇ ਵੈਸਾ ਜੀ, ਮੈਂ ਮਿਹਨਤ ਕਰਕੇ ਏਡਾ ਸੋਹਣਾ ਜੁਮਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁਣਾਇਆ, ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੇ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਆ ਗਿਆ ਰਸੂਲ ਕੋਲ, ਹੱਥ ਜੋੜ ਕੇ, ਯਾ ਰਸੂਲਲਾ, ਅਲੀ ਤੇਰਾ ਵਾਸਤਾ ਦੇਵੇ ਉਹਦਾ ਹੱਕ ਬਣ ਰਹੇ, ਕਿਉਂ ਜੀ ਉਹ ਗੁਲਾਮ ਹੈ, ਤੂੰ ਸਰਦਾਰ ਹੈ, ਉਹ ਤੇਰਾ ਵਾਸਤਾ ਦੇਵੇ ਤੇ ਤੂੰ ਉਹਦਾ ਵਾਸਤਾ ਕਿਉਂ ਬੈਠਾ ਦੇਣਾ ਹੈ? ਨਬੀ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮ ਕਰੀ ਮਿਲਾਈ ਹੈ ਜੀ ਥਾਈ ਕਰੀਏ ਮਿਲਾ ਦੇ ਵੀ ਇਹ ਜੰਗ ਉਹਦਾ ਹੀ ਜੰਗ ਉਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਪਿਛਲਿਆਂ ਸਾਰ ਮੌਲਾ ਨਬੀ ਗਲਿਆ ਨਾ ਤੇ ਜਿਹੜੇ ਵੱਜਦੇ ਆਉਂਦੇ ਉਹਨਾਂ ਦਿੱਠਾ ਵੀ ਮੌਲਾ ਅਲੀ ਅੱਗੂ ਅਬਦੋ ਬੋਧ
رکھ دینا وضاحت ہی کر دینا تھوڑی جی بھائی وہ اس تھکیا ہر بندے کی تاریخ لکھے گیا کتاب درج بھی اس تھکیا مولا دے چہرے تے لیکن نہیں بھائی اہن ان ما دے مستاق تے تطہیر دے نزدیک نجاست آ نہیں سکتی شاباش بھائی نجاست تطہیر نو مس نہیں کر سکتی اوے میرے محترم ادا لواب بھی نجس آئی کہ مولا علی دے جسم نال نہیں لگ سکتا تھکیا ضرور ہے لیکن مولا دے جسم نال اے نہیں آئے نہیں لگا ہی نہیں اچھا جس لے تھکیا اس نا مولا نیام میں تلوار چپائی اتھا ہی رک گئے وہ جڑے پیچھے کرن نا کہ یا رسول اللہ او ویکھو چنگا بھلا او سانو ڈرندا رہیا ہے مولا علی نو سٹیا او ڈٹھا ہی پی آئی تے مولا مرندے نہیں پہ ہٹے آندے اونوں جیندا پہ چھڑیندے ہیں اونوں جیندا پہ چھڑیندے ہیں او تے موڑ ساڈا لڑ سی تے مہربانی کرے نا اونوں مار دےوے نا اون مار دے نا واپس ہے نبی فرمایا آندا پہ نا میرا بھرا او دے کول ہی سوال کرو چا اے سارے آ گئے یا علی مولا او سانو بڑا ڈرایا ہے او سانو بڑا بجایا ہے تے تو مار چھوڑیا ڈائے گئی انہاں دے پاسے مولا ویکھ کے دین اگر میں ہن مارا نا اے میرا خود ذاتی دشمنی بن جاویا تے میں جدڑ ہی ماریا یا اللہ دا دشمن ماریا یا نبی دا دشمن ماریا حیدری کیا بات ہے بھائی تہاڈے سمجھن دی کیا مہربانی صحیح مہربانی ہاتھ ذریعے نال ماں
اجازت ہے بھی گل ایک اور سنائیے تھکدے تو نہیں پے تو سن گرمی بھی ہے بھی اس واسطے احساس بھی تواڈا ہے کیوں جی مجلس نماز عزاداری ادھا مانے خشوع و خضوع تھکاوٹ ذہن تے نہ ہوئے خشوع و خضوع ہوئے جی ہوں اگے مینوں ایک خان میرا بھرا فیروزیاں تے میں پورا محرم پڑھیا پیرا کا شاہ کو کتنے بندے اٹھاوا بھائی جی نہیں پتا بھائی علی ولی اللہ پڑھی ہونا کتنے بندے ملن آ گئے وہ وڑدے بوے تے چوہدری صاحب سنے مقصر ہو گئے میں منجی تے بیٹھا میں تو بڑا مسئلہ بنیا میں کہ خان صاحب مہار صاحب سردار صاحب تسا سنیا ہو سکے جی جی میں سنیا میں کہ بندے چوکے بیٹھے ہو سکے 30-40 بندہ تھے اندر میں کہ مقصر دا مان دا شکر تیرے گرج میں ہو سکے میں تو پتہ کوئی نہیں میں کہ کدو سنی ودا ہے بس لندا نہ ہے تنہ تے پتہ ہے نہ سو رہے تے بندے دے سامنے شروع جو کیتا ہی مقصر دا مان تے دس دینا اس بندے نے دسیا تانوں دس رہا تواڈے تائیں پہنچ ویسی نبی تو چا کے ابل قاسم تو چاہ کے ابل قاسم تک محمد لقب ہی ابل قاسم ہے 12ویں امام دا لقب ہی ابل قاسم ہے محمد تو چاہ کے محمد تک جیڑا 12 تے 14 دا فرمان نہ مننے وہ مقصر ہوندا توجہ ہے تو ادی بھائی جیڑا فرمان نہ مننے وہ مقصر ہے اچھا موڑ اگو بھائی علی نو ویلا نہیں پڑھدا او جیندے کول پوچھیندا کہ کتے پڑھو سکے اس گل دا سانو کوئی نہیں مینو امام حسین دی عزت دی قسم ہے ویڈیو ہو رہی ہے تقریر ویڈیو پہ ہو رہی ہے میں ذمہ داری نال کھڑا ہوں میں نہ بچاں نہ میں پہلی دفعہ ممبر تے میں 13 سال ہو گئے پڑھ دے میں سارا ملک دے ہر کونے تے پڑھ لیا عبادت تن تواڈے تے گل پہنچا رہے ہیں جیڑے بندے اے ذہن لے کے چل رہے ہیں اوے بندے نماز نہیں پڑھے نماز ہوئے بندے نہیں پڑھ دے سوال ہوئے کریں اچھا جی اگر سوال کرنا ہے تو مہربانی کر سارے استاد قبلہ شیخ حسین نجفی صاحب مدرسہ جامعۃ الغدیر دے پرنسپل انہاں حکم دیتا ہی انہاں حکم لاگو کیتا ہی پیک پیش نماز علی انہوں نے پڑھ دے تو نہیں پڑھ دا تو دے پیچھو چپڑے تیری موڑی جماعت نال سواب ہے جی اگر تو پڑھنا ہے تو وہ نہیں پہ پڑھ دا تو پیچھو پڑھ لے پھر ہی تیرا سواب ہے لیکن پڑھ تو صحیح ناراض ہو گئے ہو تو سر بھائی نماز ہی نہیں پڑھتا اعتراض ہی تو مسجد جڑی بنوائی سو تے بیٹا بول جے میں کہ مسجد تے ونیا تے پتہ ہویا جڑی مسجد بنوائی سو او دے وچ صفا ترٹیاں پئیاں گھر گھر چینی لگی ہوئی ہے مسجد تے صافی کائی کیڈی چوپ کیتی نے گل سچی ہے نا بھائی اپنے گھر وچ کمرے دے وچ اے سی لگے ہوئے پتھر لگے ہوئے بات وی آئی پی سارا گھر وی آئی پی جڑا اللہ دا گھر او دے وچ وان کے بندے اگر اٹا لگی ہے کلی دا پلسٹر کوئی نہیں کرے آئی سے تیرو کی ہو گیا ہے تو شیعہ کیسا ہے مولا علی علیہ السلام سے بندے سوال کیتا مولا مسجد پسند یا جنت مولا فرمایا مسجد اس کے مولا ہر کوئی جنت ویندا تو سب مسجد مولا فرمایا جنت ونیا حسنین خوش ہو سن مسجد باہا خدا خوش ہو سن جی اگر اس منبر تو نماز دی گل کرنا معیوب ہے تو مقصر شامل کرو سانو ہاں البتہ محرم مجلسہ تو ساریاں سنیاں میرے کول میری ایک مجلس پڑھن دا انداز ہے میں لازمن مجلس سے فرمان معصوم دس سبحان اللہ جی اگر چنگے لگے تو بسم اللہ نہ لگے تو میری ڈیری تو مجلسہ کٹا دیو میں پھر ہی راضی ہوں کیوں جو رزاق تو ذات ہے نا بندہ تو نہیں ناراضے جی او ذات رزاق ہے میرے محترم اے تسا گل سنی ہے بھئی حضرت موسیٰ دعا منگی میرا اللہ مہربانی کر میرا پوتر چھوٹا ہے اے ملک الموت آیا کھڑا ہے تے میرا روح قبض کریندا میرے پوتر نوں تے جوان ہون دے جلے روزی کمال ہوے مارے او تو حکم آ گیا جبریل ملک الموت جویں آیا نہ مانے
انہوں نے آکھ اللہ پہ آدھائی چلو زندگی تیری بتائی میں ہے لیکن اینج نہ کر گھر نہ بائے صبح لے دریا دی سیر تے کر تینوں پتہ تے لگے جو اللہ رزق عطا کیویں کرے توجہ رکھنی بھائی توجہ میرے محترم صبح ہوئی وزیر نوں نال لایا دریا دے او بل میں ٹرنا شروع کر دتا ٹردے پئے ڈٹھا تے دو کیڑی آ کیڑی دے منہ ایسا رنگ دا دان آئی بالکل پانی تے آئی وزیرا تے بچاواں نبی دا نہ بچا بالکل اتے آ گیا سکے ڈوب کے مر ویسی انہاں دے مردے تے مرن دے جلے آئیے کمے منہ کٹے کمے منہ کھولیا کیڑی منہ چلی گئی وزیرا تے ہن نہیں بچ گئی نبی دا کچھ نہ کما گیا تھوڑی دیر بعد موڑ آیا منہ کھولیا کیڑی باہر آ گئی جیڑی گئی آئی منہ دان آئی باہر آئی تو منہ خالی نبی ہاتھ چاہ کے اللہ دی چھوٹی مخلوق کے کی تھی ہو سکے جی تسا جان دے تھوڑے وزیر دس دینی ہاں پر خوش کی تو رزق میں لائی ہاں اس دریا دے پانی دے ہیٹ پتھر ہے پتھر دے ہیٹ کیڑے کیڑے دی اکھاں دی بنائی کوئی نہیں او اپنی روزی کما نہیں سکدا باہروں میں لے آندیا اگا کما لے ویندا رل کے کھویندے پئے او دی قدرت پوری ہوندی مولا تھوڑی زندگی کرے جیو پئے ہمیشہ گل چنگی لگی ہے تمہیں اچھا وہ آزاد دوجے نو کیوں پریشان نہیں ہوئے رزق دی اگلے بندے نال علی گلی وچ پڑے نے 500 ہی 2 مہینے تو بعد 1500 دے نے چلو شکر ہے سمجھ گئے سارا یہ 500 دینا پیا ہاں 2 مہینے تو بعد دے 1500 وہ کی کیتا ہی یہ 1000 کیوں بتایا اس کے تو بھاؤ میں سود نہ لوا میں امام حسین دی عزت دی قسم ہے وہ جڑا 500 آئی اگر وہ حلال کر کے وہ کھان دو تو وہ ودھدا ہے جڑا 1000 لینا پیا وہ دوے 500 دے سر لے وے سی وہ تیرے رزق دی کمی ہے وہ تیرے بچیاں واسطے وبال ہے جان پیا بن دے تیرے رزق واسطے وبال ہے جان پیا بن دے وہ تیرا رزق گھٹائیں دا پیا توجہ مہربانی سے اگے چلیے جی تھوڑا جی جس نبی نے تیرا میرا چہرہ نہیں پھٹن دیتا اس کا نام محمد ہے بات ہے جی اچھا بھائی جس نبی نے ساڈے واسطے یہ زمین بچھوائی ہے اس کا نام محمد ہے اچھا جس نے یہ نیلا آسمان تیرے میرے سر سے بچھایا جی اللہ نو آکے مہربانی کرے میرے اونٹی 10,000 پردے دے وچ ہو کے سورج دی لائٹ سورج دی کرن تیرے تے پمری 10,000 پردے چ ہو کے اگر سورج دی سیدھی شعا پوے نا انسان تے اگوں پردے نہ آویں انسان ایک منٹ ہی زندہ نہیں رہ سکتا اتنا سیک اتنی گرمی سورج دی ایک ایک شعا ہے لیکن اللہ نے نبی دی دعا نال نبی آ کے مہربانی کریں ترچی لائٹ آوے کہ مرن نہیں مرن اگن جدن تو چاہے یہ جلدی نہ مرے نہیں پہلے نہ مر جائیں مہربانی کرے اچھا جائیں اتنا تیرے میرے واسطے کیتا ہے اس نبی نے اپنی 63 سال محنت کی اس محنت دے وچ اس منگیا کیا ہے کہ مہربانی کرے میرا کلمہ پڑھے تو مسجد آباد رکھے میرا کلمہ پڑھے تو پیو دا احترام کرے میرا کلمہ پڑھے تو ماں دا عزت کرے اگر میرا کلمہ پڑھیں تو رشتہ داراں نال صحیح سلوک کریں اگر میرا کلمہ پڑھیں تو غیر کہیں عورت دید نہ کریں بندی چوپائی تو کاری تو سا چپ کرو تو انہوں بلاونا ہوکھا نہیں ہوندا شیعہ حضر داراں کو بلاونا ہوکھا ہوندا ہے دو گلن فضیلت دیاں اور میں پڑھنی ہیں تو سا بول پومنے لیکن اے بھی میرا اپنا واجب ادا ہو رہے محرم پڑھ کے جڑے سب پیسے لین تو اندر سیے چاہ تو تو ساکھ رہے جہاں نہیں پڑھے مفت پڑھے انہیں گا لے یا نہیں بھائی تا آتی آڑے ہمیں جتنے پیسے ازدارہ سانو دیتے ہیں یہ سب سال بیک کے توڑی مجل سانتے نا بھی ہے تو سکھا دی رکھئے سانو پہوں ہیں ٹھیک ہے لیکن اے بھی سکھا در جواب بھی ہے تو مڑے دا ماننا ہی ہوئے پہ علم آل محمد دی شاعت ہوئے جتے جتے پڑھے جاوے حکت مسون دا فرمان تو کوئی بندہ یاد کر کے جاوے اچھا تو آڈے جتنے بندے بیٹھے سارے تو ذاکر نہیں تو کوئی رات بھوکا ہی سمجھ ہے
ہر کوئی روٹی کھا کے سمجھے تے مہربانی کر مڑ کھا ہی صحیح جدن کھاویں مڑ شکریہ ادا نبی دا کر جدن نبی دا شکریہ ادا کر لویں پھر سجدہ اس دا کر جے تے محمد جیسا نبی عطا کیتا ہے تھکدے تے نہیں اللہ تعالی سلام اچھا کہ مولا دا ہے غلام ہے مولا علی علیہ السلام غلام ہوویں تا ایسے سردار ہوویں تا ایسے کتاب دا نام ہے تفسیر انوار نجف لکھن والے دا نام ہے علامہ حسین بخت جاڑا 17 جلدن 17 6 نمبر جلد 136 نمبر صفحہ اس تو بڑا حوالہ تو میں نہیں دے سکتا پئی 6 نمبر 17 جلدن قرآن دی تفسیر ہے 6 نمبر جلد 136 نمبر صفحہ او دے لکھا گیا بھی مولا علی دا غلام ہے جن دا نام ہے ساسا بن سوہان کیسا غلام ہے کیڈی معرفت فیض ہے میں دسنا ہے تسا بے ساختہ ہاتھ ہی چاونا ہے سبحان اللہ نکل سی 36 ہجری وچ مولا آ بیٹھے حکومت کوفہ تے منبر تے ادو لوگ بج پئے ابو ذر سلیمان مقداد سارے عمار مولا مبارک کوئی ممبر مل گئی مبارک کوئی ممبر مل گئی ساسا نو جو پتہ لگا جو مولا کرسی تے بیٹھے سیدھا لگا ہے مجمع چریندا ہے چریندا تے سامنے آ کے مولا نال نہیں بولا جڑا لکڑ والا ممبر پیائی نا ممبر تے ہاتھ رکھ کے دا ممبر مبارک ہو وی جڑے حق دی تلاش آیا او آ گئی کیا بات ہے تیرے سنن دی اے ڈری کیا بات ہے تیرے سمجھن دی بھائی اچھا بھائی حق دی تلاش جندی آئی آ او آ گئی مولا ممبر تے بیٹھے ہیں ایو ساسا ہے بخار ہو گیا طبیعت نہ ساز ہو گیا ایک گھر آئی مولا اپنے سارے ستارے اندر بیٹھا صحابیاں دے تے ویکھ کے پیدل اے ساسا اج کوئی نہیں انہاں کہ مولا تسا جان دیو او مریض ہو گیا بیمار ہے بخار ہے او گھر ہے مولا انہاں پیدل اگر تسا آکھو آپ سارے رل کے انہوں پوچھن نہ لگے ہو جائے کیا کریمی ہے بھائی امیر کائنات تیمارداری تے نہ لگے ہو جائے مولا بڑی گل ہے تسا حکم دین دے پیسہ نال ہے تے تواڈے نال سفر ہوئے سی مولا تر پے نال صحابی تر پے پہنچے بوہ تے مل گئے بوہ کھٹکایا جیویں بستر تے ستا پیائی نا دی جی پئی اس امام دے پہلے چن تے بستر چھوڑ کے بھج پے آ کے قدم دے دے پے ہاں اللہ کے مولا کو میرے انساسا بخار نہ آیا اسے کہ مولا ہائی جس لے دی زیارت کیتی بخار لے گئے نہیں نہیں ساسا تو ماننا بستر تے لیٹ بستر تے لیٹ میں علی پوچھنا ہے وہ آئے بستر تے لیٹ گیا مولا سیراندی آ بیٹھے سیراندی بھائی کے ہاتھ چاہ جائے سجا ہاتھ چاہ کے نہ ایدی پہشانی تے پھر پہشانی تے پھر کے پہ دن ساسا ساسا میں علی پوچھنا ہے تب یہ دکے حال ہے اللہ اکبر علی پیا پوچھ دئی طبیعت کے حال ہے اس کے مولا پہلے طبیعت خراب ہائی ہن کوئی نہیں ہن میں ٹھیک ہاں بس ادو گلاں کرن دے رہے ادے سے ہنے جتا سلیمان او پتھر پہ چا دے سلیمان اسے گھاری تو ساسا دے ویڑے چوں پتھر چا دیتا مولا ہاتھ رکھیا او تو ہاتھ دیتا ہاتھ چایا او سے بن گیا مولا فرمایا سارے نے حصے چکرو تے جیڑا حصہ میرا ہے میں دی بولو یار تھوڑا جہا مہربانی کرو محنت دی قدر کیتی کرو بھائی محنت دی قدر کیتی کرو ہاں جی اگر تسا محنت والے بندے دے کو نہ بولے تو اس موڑ اونے کرنا نے بھائی دو جنگ دیاں گلاں تے مر اب نو ڈھا تے گوڈے رکھ تے سینے تے تے یا علی بس تسا ہی نیاز دے ونی تو سی آونا اپنا مقصد پورا تے یا مدد اوے میرے محترم جتنے بندے بھی منبر تے صاحب محنت ہیں بھائی محنت کریں دے انہاں بندے نال تعاون کیتا کرو انہاں نو شوق نال سنیا کرو تسا سن سو او گھر وان کے مزید محنت ودے سے ٹھیک ہے جی میرے محترم او سیف دا جے حصہ ملیا مولا اپنے ہاتھ تے موڑ رکھیا او تو موڑ ہاتھ دیتا مولا چایا نہ پتھر نہ سیب نہ ناشپاتی بن گئے ہوں تو بولے جائے ناشپاتی ڈٹھی ہوئی ہے اللہ تعالی سلامت رکھے اچھا وہ ناشپاتی نہیں سے مولا فرمایا سارے ہی سے کرو چا جڑا میرا ہے میں دے موڑ مولا کو لا گیا اگلی گل تے بے ساختہ تائی دا حق ادا کرو مولا نے موڑ ہاتھ دیتا چایا نہ سیب نہ ناشپاتی پتھر مولا فرمایا سلیمان نے اٹھائی رکھ چا میں آدھے لاں شاباش تیرے سنن دے کیا کہنے بھائی مہربانی جی میں آدھے لاں کہ جی تو چایا ہی پتھر ہے اٹھائی رکھ سلیمان پتھر رکھ کے ہٹیا ہاتھ جوڑے مولا
کہ معجزہ تو وکھایا ویندا جڑا نمن نے کوئی اٹھویں درجے تے فیض, کوئی داویں درجے تے فیض, کوئی ستویں درجے تے فیض. ہمارے یاسر جن دی ماں سمیہ خاتون اسلام دی پہلی شہیدہ, وہ بھی تواڈے نال ہے تے کمال ہو گئی. ساڈے سامنے معجزہ کیوں وکھایا؟ یہ جڑے نن منیندے انہاں دے کوئی کھوا. مولا فرمانے سلیمان تیرے تک نہیں, قیامت دے سورج بھر دے تک ہر عزادار تے پہنچا دے. میں جڑا بندہ مجلس وچ باوے, ممبر تے کھڑا ہووے, مسجد وچ ہووے, گھر ہووے, بچیاں وچ ہووے, جتھے ہووے, علی دے متعلق رہی برابر سوچے, انسان نہیں شیطان دا پوتر ہو. سارے بولو حیدری اللہ مہربانی ہے. علی دے بارے سوچے. اچھا مڑ اگلی گل یہ بھائی, علی دا نوکر بندہ ہر ویلے علی علی کرے تے ہووے ہک دے مسیح تے چنا ونجے. مینوں قرآن دی قسم نے علی دا مرید کوئی, مینوں کئی ضرورت ہے قسم چاوان دی, اس واسطے کہ تواڈے تک گل پہنچاونی ضروری ہے. میں تن مڑ قسم چا کے آکھ رہا ہوں بھائی, وہ بندہ علی دا مرید کوئی نہیں. کیوں جو معصوم فرمانے جڑا بندہ ترے دہاڑے مسلسل نماز نہ پڑھے خدا جنازہ نہ پڑھو, ان مسلمان دے قبرستان دفن نہ کرو, خدے جنازے نہ جاؤ, خدے واسطے دعائیں نہ منگو. کیوں جو کافر پیا مرد ہو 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 کیڑی چپ کی جے. اگر حکم علی تے تیری زندگی پہ گزر دی ہو گئی پھر تو ایتھے علاقے چ کی زردار سڑی سے لوگ تینوں جھک کے مل سن, اگاں بھی تیری عزت ہو سی. جے اگر تو پوری زندگی علی دے حکم تے چ گزارے, مڑ مرسے 18 چاکے چ زیارت علی پہلے کرے سی. توجہ ہے تیری؟ چلو میں اگو دلیل دے دینا, واقعہ مینوں جلدی جلدی تو سارا سناونا پوسی تا لطف آسی تے سنا دینے ہیں جی. چلو جی میری نوکری ہے, ایک بندہ اپنی داری تطہیر دے کوٹ تو جھاڑو دے لے. میں کیڑا سونا ادب دا جملہ آکھیا بھائی, تے تو سکیڑا سونا سنیا بھائی, مہربانی. تطہیر دے کوٹ دے دروازے تے جھاڑو دے لے. ایک دن مولا کرسی تے بیٹھن نہ تے انہوں دیتھا او دا خلوص او دی محبت تے مولا اشارہ کیتا سلیمان اُرا میں نا کول آ گیا. جی سردار سلیمان, میں علی دا دل لے بڑی نوکری کر لئی, بڑا خلوص وکھایا ہی, اس خلوص دی آئی تین اجرت نہ دے ہوئی. اس کے مولا مینو اے تھوڑی اجرت ہے جتے میں رہ رہے ہیں, اے بڑی اجرت ہے. مولا فرمایا نہیں نہیں, میں علی دا دل لے تین مدین دا گورنر نہ بنائی. شاباش, تیرے سمجھن دے کیا کہنے بھائی, مدین دا گورنر نہ کہ مولا میں تے گورنر. مولا فرمایا نہیں نہیں, او اونٹ نہیں ہے, او نوکر ہے, سوارو تے وان مدین بندے تیری انتظار کر. اچھا بھائی سفر شروع کر دیتا, ہون بھائی علی دے مرید سارے بیٹھے ہو, علی دے نوکر سارے بیٹھے ہو, نبی دے نوکر سارے بیٹھے ہو, سارے بندے اس گل توجہ نال سننے بھائی. جیڑا گورنر بن کے پیا ویندا ہے جس لے اودی واری آندی ہے نا سوار ہون دی, سوار ہوندا ہے نوکر مہار نہ پیندا ہے. جس لے اودی واری آندی ہے نوکر دی, نوکر سوار ہوندا ہے گورنر مہار نہ پیندا. عدالت ویکھ علی دے نوکر دی عدالت ویکھنی ہے بھائی, مار نپدا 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 سفر کردا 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 مدین آ گیا. اگو 5000 بندہ کھلائی تے جس لے مدین پہنچے نوکر دی واری آئی سوار ہون دی, تے گورنر دی واری آئی مہار نپن دی. او مہار نپی ودائی تے ایدو 5000 بندہ آ گیا. انہاں کہ پاپا بڈڑا بزرگ ایدو پیانا ہے تے اس راہ تو مولا علی صدر بھیجنا ہی گورنر. انہاں نوں آکھیا سے گزارش کیتی سی انہاں بھیجنا ہی بندہ, تے کوئی آونا ہی پروٹوکول نال گڈیاں اگوں پچھو لوگ رش کدا ہی آندا بیٹھے پچھو. انہاں کہ تو دس نا ایدو جو آندا پیا ہے کوئی گورنر مولا بھیجنا ہی کوئی آندا بیٹھو ہی. مسکرا پیا انہاں کہ ہسدا کیوں ہو سکیا جے جنوں مولا بھیجنا ہی نا من جاؤ تو او میں. شاباش بھائی شاباش بھائی, کیا بات ہے, سر حاضر ہے نا, میں مطمئن ہوں بھائی سنی رہی ہے میری بات, مہربانی سے. وہ تو میں خان تھک بھی ہیں پیچھے ویکھن لگ گیا ہیں, ہوں نویں ذاکر دی انتظار ہے, ہوں میرا تو دل ہی شام تک پڑھن کا.
ਤੁਸੀਂ ਤਾਂ ਥੱਕਦੇ ਪਏ ਹੋ ਜੀ, ਜੇ ਤੁਸੀਂ ਥੱਕਣਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਵੇਖ ਲੈਣੇ, ਚਾਰ ਮਿੰਟ ਪੜ੍ਹਦਾ ਤੇ ਸਲਾਮ, ਤੁਸੀਂ ਸੋਹਣਾ ਸੁਣਨੇ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਚੱਲਣਾ ਹੈ ਨਾ ਜੀ। ਅੱਛਾ ਤੂੰ ਏ ਉਹ ਜੀ ਅੰਮਾ ਹੈ, ਮੋਹਲਤ ਤੈਨੂੰ ਭੇਜਿਆ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਜੀ ਮੈਨੂੰ ਭੇਜਿਆ ਮੈਨੂੰ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ ਜੇ ਤੈਨੂੰ ਹੀ ਭੇਜਿਆ ਤੇ ਨਾ ਤੂੰ ਮਹਾਰ ਵਹਿੰਦੀ ਕਰ। ਕਿਉਂ? ਉਸਨੇ ਕਿਹਾ ਆਹੋ ਜਿਹੜੀ ਕੋਠੀ ਨੇ ਇਹ ਗਵਰਨਰ ਹਾਊਸ ਹੈ, ਇਹ ਤੇਰਾ ਘਰ ਹੈ, ਇਹ ਮੌਲਾ ਭੇਜਣਾ ਹੀ ਤਾਂ ਬੰਦੇ ਦਾ ਜਿਹੜਾ ਗਵਰਨਰ ਹੈ ਉਸੇ ਵਾਸਤੇ ਕੋਠੀ ਬਣੀ ਹੈ, ਇਹ ਤੇਰੀ ਹੈ। ਕਿਆ ਅਲੀ ਦੇ ਨੌਕਰ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਤੂੰ ਕਿਤਨਾ ਬੋਲ ਸਕਦਾ, ਇਹਨਾਂ ਕਿਹਾ ਇਹ ਕੋਠੀ ਤੇਰੀ ਹੈ। ਐਸਾ ਕਿਹਾ ਮੈਂ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਕਿਉਂ ਜੀ ਉਹਦੇ ਵਿੱਚ ਖੁਮਸ ਕੋਈ ਨਿਕਲੇ। ਬੋਲੋ ਚਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੋ ਚਾ ਸਾਰੇ ਸਾਰੇ ਅੱਜੋ ਹੈਦਰੀ ਖੁਮਸ ਨਹੀਂ ਨਿਕਲੇ ਹੋਇਆ, ਮੈਂ ਨਹੀਂ ਬਣਦਾ। ਉਹਨਾਂ ਕਿਤੇ ਤੂੰ ਕਿਵੇਂ ਬਸ ਹੋ ਸਕੇ ਜੀ, ਇੱਕ ਦਾਤਰੀ ਤੇ ਇੱਕ ਰਸਤਾ। ਅੱਛਾ ਜਿਹੜੇ ਇਸ ਗੱਲ ਤੇ ਨਹੀਂ ਬੋਲੇ ਇੰਗਲੈਂਡ ਵਿੱਚ ਵਾਲੇ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਹੋ ਨਾ ਭਾਈ ਦਾਤਰੀ ਰਸਾ। ਉਹਨਾਂ ਕਿ ਕਰੇ ਨਾ ਸਕੇ ਮੈਂ ਆਪਣੀ ਕੋਠੀ ਬਣੀ। ਅੱਛਾ ਚਲੋ ਜੀ ਇਹ ਦਾਤਰੀ ਤੇ ਰਸਾ ਲੱਗਾ ਗਿਆ ਜੀ ਖੱਜੀ ਕੋਲ ਖਾਬੜਾਂ ਚ ਵੱਡੀਆਂ ਤੇ ਆ ਗਿਆ ਵੱਜ ਕੇ ਤੇ ਆਪਣੀ ਕੋਠੀ ਚ ਬਣੇ ਜੌਂਪੜੀ ਜੌਂਪੜੀ ਬਣਾ ਕੇ ਬਹਿ ਗਿਆ। ਤ੍ਰੈ ਦਿਨ ਤੋਂ ਬਾਅਦ ਬੰਦੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਮਦੈਨੀ ਚੋਂ ਆ ਗਏ। ਉਹਨਾਂ ਕਿ ਗਵਰਨਰ ਸਾਹਿਬ ਜਦਣ ਦਾ ਆਇਆ ਸਾਡੀ ਚੋਰੀ ਵਾਲੀ ਅੱਗੇ ਕੋਈ ਘਾਟਾ ਹੀ ਤੇ ਤੇਰੇ ਆਵਣ ਨਾਲ ਉਹ ਮੁਸਕਰਾ ਪਿਆ ਵੱਧ ਕੇ ਜੀ ਵੱਧ। ਉਹਨਾਂ ਕਿ ਦੋਸਤ ਮੈਨੂੰ ਕੋਈ ਦੱਸਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸਮਝਣ ਦੀ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਤੁਸੀਂ ਦੱਸਿਆ ਹੈ ਜੇ ਅਗਰ ਵੱਧ ਹੀ ਗਈਏ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਹੱਥ ਕੰਮ ਹੋ ਜਾਣਾ ਕਿ ਅੱਜ ਤਾਂ ਦੱਸੀ ਕਰੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਇਹ ਚੋਰੀ ਵੱਧੀ ਪੈਂਦੀ ਹੈ ਕੋਈ ਇਹਦਾ ਹੱਲ ਕਰ। ਉਸ ਆਖਿਆ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਜਿਹੜੀ ਰਾਤ ਆਉਂਦੀ ਪਈ ਇਸ ਰਾਤ ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਹਾਡੀ ਹੋਵੇ ਚੋਰੀ ਤੇ ਤੁਸੀਂ ਕਿਹਨਾਂ ਹੀ ਨਹੀਂ ਮੰਨਣਾ, ਚੋਰ ਗੋਲਣਾ ਨਹੀਂ ਸਿੱਧਾ ਲਗਾਉਣਾ। ਅਲੀ ਦੇ ਨੌਕਰ ਦੁਗਣਾ ਵਾਪਸ ਕਰੇ, ਸ਼ਾਬਾਸ਼ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਦੁਗਣਾ ਵਾਪਸ ਕਰੇ ਸਾਂ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਠੀਕ ਹੋ ਗਿਆ, ਜਿੱਥੇ ਬੈਠਾ ਹੀ ਨਾ ਆਪਣੀ ਕੋਠੀ ਇਹਦੂ ਕੁੱਤਾ ਕੋਲ ਦੂਸਰੇ ਇਸ਼ਾਰਾ ਕਿਤਾ ਸੜ ਲਿਆ ਸੜ ਕੇ ਤਾਂ ਇਹ ਤੂੰ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਨਸਲ ਹੀ ਚੋਣ ਨਾ। ਸ਼ਾਬਾਸ਼ ਕੁਰਾਨ ਹੀ ਜ਼ਿਕਰ ਹੈ ਭਾਈ ਤੂੰ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਨਸਲ ਹੀ ਚੋ ਹੈ ਜੀ। ਉਸੇ ਕਿ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਨਸਲ ਹੀ ਚੋ ਤਾਂ ਮੈਂ ਉਲੇ ਲਾਮਰ ਦਾ ਨੌਕਰ ਹਾਂ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਹੁਕਮ ਪਿਆ ਦੇਣਾ ਅੱਜ ਰਾਤੀ ਅਗਰ ਚੋਰੀ ਹੋਈ ਤੇ ਚੋਰ ਇੱਥੇ ਨਾ ਆਏ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਨਸਲ ਵਿੱਚ ਕੱਢ ਦੇ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਚਲੋ ਜੀ ਹੁਕਮ ਹੋ ਗਿਆ। ਮੇਰੇ ਮੁਹਤਰਮ ਰਾਤੀ ਜੈ ਚੋਰੀ ਕੀਤੀ ਕਹਿੰਦੀਆਂ ਪੀਲੀ ਜ਼ਖਮੀ ਕਹਿੰਦੇ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਠੀਕ ਹੈ ਜੀ। ਸਾਰੇ ਚੋਰ ਪਕੜੀ ਕੇ ਗਵਰਨਰ ਚੋਰੀ ਰੁਕ ਗਈ, ਬੜੇ ਖੁਸ਼ ਹੋਏ। ਉਹਨਾਂ ਕਿ ਮਿਹਰਬਾਨੀ ਗਵਰਨਰ ਸਾਹਿਬ ਆਇਓ ਹੁਣ ਤਾਂ ਅਖੀਰ ਹੋ ਗਈ, ਕਮਾਲ ਚੋਰ ਲੱਭਦੇ ਹੀ ਨਹੀਂ ਇੰਨੀ ਗਈ ਨਾ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਚਲੋ ਠੀਕ ਹੈ। ਤ੍ਰੈ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਤੇ ਚਾਰ ਪੰਜ ਬੰਦੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਮੋੜ ਆ ਗਏ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਗਵਰਨਰ ਸਾਹਿਬ ਬੜਾ ਚੋਰੀ ਰੋਕੀ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਹੋਰ ਬੜਾ ਮਸਲਾ ਖੜਾ ਹੋਇਆ ਖੜਾ, ਉਹ ਸਭ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਲਈ ਕਰੇ। ਕੈਸੀ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਇੱਕ ਬੰਦਾ ਹੈ ਸਾਡੇ ਕੋਲ ਕਿਲੋ ਗੋਸ਼ ਦੇ ਪੈਸੇ ਲੈਂਦਾ ਹੈ ਤੇ ਦਿਨ ਦਾ ਤ੍ਰੈ ਪਾ। ਬੋਲੋ ਭਾਈ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਚ ਇਹੋ ਜਿਹਾ ਰਿਵਾਜ ਹੈ? ਕੋਈ ਬਿਲਕੁਲ ਪਾਕ ਪੱਕੀ ਸਾ, ਬਲਕਿ ਅਜੇ ਤਾਂ ਸਵਾ ਕਿਲੋ ਦਿੰਦੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰਾ, ਤਵੱਜੋ ਤੁਹਾਡੀ ਬੜੀ ਸੋਹਣੀ ਹੈ। ਮੇਰਾ ਏਡਾ ਮੈਨੂੰ ਲਫ਼ਜ਼ ਜ਼ਾਇਨ ਹੋ ਸੀ, ਮੈਂ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਉਹਦਾ ਸਿਲਾ ਮਿਲਣਾ ਚਾਹੀਦਾ। ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਜਨਾਬੇ ਸਲੇਮਾਨ ਪਿਆ ਦਿਨ ਚਲੋ ਆ ਗਏ ਹੋ ਨਾ ਬੂਹੇ ਤੇ ਆਇਓ ਨਾ, ਖਾਲੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਤੁਸੀਂ ਵੰਜੋ ਉਹ ਜਿਹੜਾ ਤੂੰ ਲੈਂਦਾ ਨਹੀਂ ਬੈਠਾ ਜਿਹੜਾ ਗੋਸ਼ ਦਿੰਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਵੰਜਾ ਕੋ ਅਲੀ ਦਾ ਨੌਕਰ ਸੇ ਦਿੰਦੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ। ਅੱਛਾ ਉਹ ਤਾਂ ਲੱਗਿਆ ਹੈ ਉਹਨੇ ਗੱਲ ਆ ਕੀਤੀ ਘਬੜੀ ਗਈ ਨਾ ਕਿ ਉਹ ਸਟੇਂਦੇ ਉਸੇ ਕਿ ਉਹ ਜਿਹੜਾ ਉਹ ਉਂਡਲੀ ਦੀ ਮਹਾਰ ਨਾ ਵੀ ਵਧਾਈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਇਹ ਤਾਂ ਉਹ ਉਸੇ ਕਿ ਜਿਹੜਾ ਮਲੂਟੇ ਕੱਪੜਿਆਂ ਲਾਈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਇਹ ਤਾਂ ਉਹ ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹ ਨਾ ਬੁੱਢੜਾ ਬਿਲਕੁਲ ਉਹ ਬੁੱਢੜਾ ਉਸੇ ਕਿ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਮੰਨੋ ਉਹਨੂੰ ਆਖੋ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਚਲੋ ਜੀ ਵਾਪਸ ਆ ਕੇ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦੀ ਉਹ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਸੇ ਕਿ ਮੋੜੀ ਲੱਗੇ ਜਾਓ ਮੈਂ ਸੱਚਿਆਂ ਦਾ ਨੌਕਰ। ਸ਼ਾਬਾਸ਼ ਭਾਈ ਸ਼ਾਬਾਸ਼ ਮੈਂ ਸੱਚਿਆਂ ਦਾ ਨੌਕਰ ਮੋੜ ਆ ਗਿਆ ਉਸ ਅੱਗੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਦਫ਼ਾ ਹੀ ਆਖਿਆ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹ ਜ਼ਿੱਦ ਹੀ ਨਾ ਕਰੇ। ਚਲੋ ਸ਼ੁਕਰ ਹੈ ਜੀ ਸਮਝ ਗਏ ਸਰ ਜ਼ਿੱਦ ਹੀ ਨਾ ਕਰੋ ਸਕੇ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਤੀਸਰੀ ਵਾਰ ਉਸ ਮੋੜ ਗਲਿਆ ਮੋੜੀ ਹੋ ਸਕੇ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਹੁਣ ਜਿਹੜੇ ਤ੍ਰੀ ਵੀਰ ਹੱਟ ਹੈ ਉਹ ਸਕੇ ਅੱਛਾ ਚਲੋ ਜੀ ਹੁਣ ਉਹਨੂੰ ਕਾਈ ਨਾ ਕਰਿਆ ਅੱਗੋਂ ਨਹੀਂ ਬੜਕੀ ਬੈਠੋ ਨੇ ਵੱਟੇ ਵੰਨ ਕੇ ਵੱਟਿਆਂ ਨੂੰ ਆਖੋ ਉਲੇ ਲਾਮਰ ਦਾ ਨੌਕਰ ਪਿਆਦਾ ਨੇ ਜਲਦੀ ਭੇਜੋ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਾਈ ਮਿਹਰਬਾਨੀ ਸਹੀ ਸਾਰੇ ਸਾਰੇ ਇੱਕ ਦਫ਼ਾ ਚੋ ਬੋਲੋ ਹੈਦਰੀ
سائیں تو نہیں عطا فرماوے مولا تو سلامت رکھیں آباد ہو تو سن ایک صلوات پڑھو اونچی آواز ایک اور صلوات پڑھو مولا رحمت خان کوشش کرو چاہے جڑے نہیں پڑھی انہوں نے رلاؤ سارے پڑھو میرے محترم اعلان او کیتا سوں بھائی نصرت خان صاحب اے دوسرے خان صاحب آ گئے غلام عباس خان کندانی سے او چانڈیا صاحب کندانی سے ذاکر دوے ایک دوے تو ڈاڈے ٹھیک ہے جی مولا اس طرح اضافہ فرما توجہ ہے مہربانی سے بات ختم انتظار ہے وہ گئی او پہنچا ہے بیٹھے ہو وہ پہنچا ہے انہاں گالی انہاں کیتی وٹے جڑے قطار وچ پیا لین تینوں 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 چھوٹے وڈے سارے نو علی دا نوکر پیا دنے اینو گلو اللہ قبر روشن کرے سدے بڑے بزرگوار سید پیر شرافت حسین شاہ حسو بلیل دے ذاکران بڑا کمال مولا دا مدہ خان ہے ٹھیک ہے جی بڑا فقیر سید ہے او آدا بھائی انہا گل کر کے تھا ہٹ پئے اے انہیں بیٹھا ہی 5 کلو آلا ہلے اے ہلے آتے 2 کلو آلا اٹھے او آدا یہ سلان دی کیتی تے شنٹا کے دی کھتی ہے توجہ ہے تو ہدی جو رکھنا بھائی صاحبان میرے محترم میں پہنچ گیا پہنچے ہی صحیح تے ہاتھ جوڑے جڑے بندے پوری زندگی نہیں بولے بولنا پوسی اس بات تے اے ہاتھ جوڑ کے کھڑا دا ہے دسن آیا صرف تینوں نہیں پورے بغداد پورے مدین پورے ملک پوری دنیا دے دسن آیا جائے تینوں بھیجا ہے وہ ہی سچا ہے جائے انہوں بنایا ہے وہ بھی سچا ہے زندگی ہمیں دوڑی ہیں جی قرآن مجید مطابق ناب تول چکر مولا علی دے رونجن دی ضرورت نہیں میں سلیمان جنت پہنچا دس بہتر ہے بھی ناب تول ان کر جی اللہ چاہ دے اللہ دا قرآن چاہ دے یا اللہ دا نبی چاہیے مولا تھوڑی زندگی کرے انہاں چیزاں نوں بچاون واسطے سب تو ڈھیر خرچہ ہے علی دا اس اسلام نوں اس نماز نوں اس قرآن نوں اس واجبات اصول فروع ہر شے بچاون واسطے سب تو زیادہ خرچے امیر کائنات دا سارے بندے توجہ نہیں کیتی لفظ تے میں ہور قریب کر کے آکھ دینا جو نبیاں دے پوتر لگے ہو سے پوتر لگے ہو سے لیکن کہیں نبی دی دھی نہیں لگی علی مولا دا اتنا خرچے جو پوتر کر بلا ستے پہن تا دھی شام ستی پہن شالہ توڑی ہائے قبول ہوئے بھائی صدقے تھی پہو بھائی الحمدللہ پترانیاں قبرہ نہیں کٹھیاں ہوئی دیانیاں قبرہ کٹھیاں نہیں بسم اللہ یا وجہ ہے جو مولا دی ذریعے تھے جڑیاں کتابہ موجود ہیں نا انہوں نے لکھے اور زیارت نامے دے لکھے ہوئے السلام علیکہ یا اول المظلوم پہلا مظلوم علی مولا نواکیا اگو تفسیر ہے اسے زیارت دی تفسیر ہے کیوں جو اے ہوئے جائے محمد دی دین و مریندہ ہی دیتھے محمد دی دین و مریندہ ہی دیتھے علی مولا حکم نائی نا تلوار میں صحیح بہت بڑا مظلوم ہے اللہ تو زندگی دراز کرے تو حکم دی تعمیلہ ہر جاتے میں مجلسہ رہے 4 مجلسہ اعلان کر چکا انشاءاللہ ہر مجلس تے حاضری ہو سی تو میں بالکل قریب تو غریب تو غریب کہیں بہن دا بھرا مرے نا تو بہن آدھی بہن میں نو زیوری ویچنے پو میں بہن میں نو کرزہ لینا پوے میں بھرا دی کل خانی کرے سا انہیں گل ہے نا ہائے کرو تو سسارے کل خانی کرے سا حسین دی چھوٹی دھیے یارا محرم نو ماں کل پوچھے سا اما ویندے جو پہے ہیں تے اب بابے دی کل خانی نہیں کرنی دیدے وار چم کے کھڑیا دی کل خانی آؤ کریں دے جنان دا کوئی وار ایسا ہوئے مرحبا مرحبا حجروں کو من اللہ کیری سوڑی تیری آئے نکلی ہے بھائی بسم اللہ کرا آنسو قبول ہونے بھائی کل خانی
مڑ جدا جیلم کرن آئی ہر کہن پتہ ہے پونے دو سال لگ گئے جدا جیلم واسطے آئی تے جدا مقتل چاہیے جڑے اٹھتے سوار کیتا نے نا اے حضرت صالح نبی دی ڈاچی دی نسل ہے جڑے اٹھتے بی بی نو شام میں غریباں یارہ محرم سوار کیتا گزرن لگی تے اتے سجاد تو امام ہے اول الامر ہے تے میں علی دی دی ہاں میں میری ایک حسرت سے او وانجنا شمر کول پوچھ تے میری ماں بھی پوچھ دی اے نو ستے پین میں ایک وین کر لوں سارے دی ہائے نہیں نکلی میں ایک وین کر لواں سجاد مولا گل کیتی تے ظالم بکواس کر کے دسڑ کول وقت کوئی نہیں بی بی لو سنے اٹھ دی کنڈ تے بہ کے سجاد ہٹا میں کوئی نہ دی کہہ دینا میں اللہ دی رضا دی کہہ دینا سجاد ولے تے اٹھ نو پیا دیے مر ونے تے قدم نہ چاویں کہ پوری زندگی رونا ہی تے لو سمجھے بھائی مر ونے قدم نہ چاویں جیویں گل کیتی اس نا اٹھ دی اکھی چوں پانی لڑیا اکھی بند کر کے آدا جیویں اج پیا دیے ایو حکم 28 رجب نو چدے اسا تینو نانکے گھاری چوں باہر نہ لایا صدقے صدقے بڑی قبولیت علی مجلس سے الحمدللہ ایسا تیرے نان کے گاری چ بہر نہ لایا بیا شریف زدار لہنا میں امتی زاکر ہوں تاریخ دے وچ ہر شے درج ہے لیکن ہر شے کھول کے پڑھی جاوے تیرے شیشے دے دل لے مومن دے دل ٹرٹ پوندے بڑے پردے نال زاکرین بزرگ پڑھ گیا تنجے پڑھیندا آن دے لتھی اوکھی ہے مڑا گگو بزرگ زاکر آدیا نہیں لتھی ہے جی میں غازی لتھے لیکن میں توڑے نوکر لفظ آگیا ہے ہمیشہ غازی بھامے اوکر لتھے مرد تا ہائی یہ علی دی دی آئی تے پردہ دار ہے اوکی لتھی ہے تے بینہ نو آ دیئے تھا ہی نہ سے دے دیاں کڑی گاں جی لے ساڑا پھرا اللہ اندہ ودا ہی بینہ پہیاں دیاں او پتھر اندہ دیر او سامنے یہ لفظ نہیں پڑے جا سکتے عقیدہ قبول ہی نہیں کرلا میں کیمرے دی اکھ وچ کھڑا پڑدا تو سن سنی شیعہ صاحباں وچ کھڑا پڑدا اے کوئی نہیں جو بی بی ارکا نال اٹا نا بھائی نا اول الامر دی دھی آئی پتھراں دے نیڑے آ کے دی ہٹ ونجو میں بھرا نو ملن با حکم مکے پتھر ہٹ گئے بھرا دا کپے گل ویکھ کے دی بتول دا جایا تو اے اگلی گل کر کے دی میں نے گل دس جبریل دے پرن تے سمن والا تو اے جڑی تری گل کیتی اس نا جتنے بھرا بیٹھے ہو بہناں دے پساختہ ہے نکل سی بھرا نو پیا دی بہن پہ پوچھ دی اے دا سجے ہاتھ دی پنجویں انگل کی دی اللہ اکبر بسم اللہ کراں بسم اللہ کراں تہاڈی ہائے ماتم قبول ہوے آ کینے بندا اے بسم اللہ کراں جی آ کینے بندا اے شریفوں اس لے سید آدے اس تو مندری نہ ہلاندی انگل نال لائی گئی اے گلن ترے بھرا بہن پوچھیا ایک بھرا پوچھیا جڑی بھرا پوچھیے او شیاں دا قیامت دے سورج بھر دتے رون واسطے کافی ہے بھرا دی کپڑے رگے چ آواز ہے تو پوچھیں ترے گلاں بھرا پوچھ دے ایک گل کہ مینوں دس تیری چادر کی دی اللہ اکبر اللہ اکبر رو کے پیا دی تو لتھے تے لٹن آ گیا این لٹے نے جو میریاں بھر جائیاں کلو چادر کوئی نہیں میری دھیاں ہی بغیر چا صدقے ہے صدقے ہے صدقے ہے صدقے الحمدللہ الحمدللہ شریف بندداروں کتھوں اٹھیون لگی ہے جو دی سامنے آ گئے اما ہر کئی ملیے اگر آکھیں تو میں مسوماں میں اسے ہم دی تسی دی اگر آکھیں تو میں چاچے نہ ملی گا ہوں دین وہاں اللہ کے پیار یہ وہاں صحیح مل سے گلہ نہ پہی دے ہوئے جو ہاتھ ملیندہ ترے ہیں گلہ نہ پہی دے ہوئے دوڑیے دریا دی مان پہ آکے چاچے دی لاشے تے جھن پہی جھنیے تے کپے بازو چوم کے ایڈی دکھی گل کی تھی اسنا ترے گز لاش اٹھیے کپے بازو چوم کے پہی آدھی آ نیندر گئی ہے ایسا اجڑ گیا ہے اے تھان کے دیر لائے نہیں اٹھ دیکھ تا صحیح دریاں بینہ دے ہاتھ الٹے سے مارے صدقے تھی بوہاں راج رنیاں دے رو کے آدھی جان چڑ پہیے ساڑے اکبر دی اٹھ شام دو وین دے پہنی جنہا فلک تے شمس آیا کی تائی ہوں دے سار تے چادر کائی مرحبا جی کرا میں نو کرا جنہا فلک تے شمس آیا کی تائی ہوں دے سار تے چادر کائی نہیں شریف وزدار سارے بندے سنی بیٹھے ہو مقتل کل خانی دیا مجلسہ ہر زاکر ہر کھڑے تھے پڑھ چکا 12 محرم کل خانی دیا مجلسہ اکثر ہوں دیا لیکن میں توڑے نوکر 12 محرم نو جڑے کوئی تاریخ پڑے وہ لوگوں نے حوالے کیتے 12 محرم آئی تے علی دی دھی دی پہلی کوفے پیش لی
ماتم قبول ہوئے بھائی پترا نال وسو تو سکے دی سونی آئے کی جی بسم اللہ سبحان میں خان جی محرم فیروزیاں پڑے اس سال میں یہ لفظ آ کے نا بھی پہلی پیش گئی آگا شاہ متولی سید ہے بڑا رول ہے بڑا رویا سید ہے وہ بیٹھا ہی نال میں آکر سزاد ایک گلت دس یہ جلے پیش ہوئی ہے کلی آئی یہ تو لوگا نو دسی وانی کلی آئی ہے نال بھر جائیں گے آج صدقے تھی پوہا بھائی صدقے تھی پوہا شریف زدار ہوں اسے بارہ محرم تے بھی چلو اتھائیں ایک واقعہ ہے اس سے دو لفظ ہیں ایک وین ہے میں بھائی دے حوالے ممبر کراں دوارے کل دعا لواں شریفوں آئیے نا کوفے تے پہلی گل کی تھی کہ کوفہ ہوئے یہ تے 4 سال بابا شاہد رہی ہے تے اگلی گل کر کے یہ کم از کم 700 عورت تے ایسی ہے جنہوں میں قرآن پڑھے لی مرحبا پہلی گلی موڑی چھاتے ہن مستوراں مستوراں پتھر مارے کیوں پہ بدلے لو بدلے ہر کئی یہ بدلے لو تیسری گلی پہ مڑ دی آئی ایک عورت جھولی چ پتھر چھائے جی میں علی دی دھی نو مار نہیں تو سارے آئے نہیں کیتی میں لفظ تبدیل کرے نا یہ پتھر چاہ کے کریا دی اس نو مارا جنو ٹورن دا وال نہیں پیا ان شاء اللہ تیری آئے قبول ہوئے یہ مارن لگی ہے رسیاں چ اوکھی گردن پھیری ہے گردن پھیر کے دی ام سلمہ ہر کوئی مارے تو نہ مارے تو میرے کو قرآن پڑھ دی رہی ہے اپنا نام سن کے لگتی ہے اب یہ تو علی دی دیئے تو یہ دس غازی کتے بی بی ادھی نہ روا میرے بھرا مارے گئے میں لٹی گئی ہوں شام غریباً میری چادر لٹی گئی جتنا دربار چاکری کوفہ کوفہ دربار چاکری تو ظالم بکواس کی سے اللہ لعنت کرے بنے زیادہ یہ بکواس کر کے ادھے برادر اللہ مر گئی یہ اجن جیندی یہ دن ہے جیندی لیکن او غربت دا پردے تے پچھو اس دے او کھڑی غربت دا پردہ جناب فضا جناب فضا نال گل کیتی اس اسے دربار وچ جڑی اماں جڑا برکہ غازی نہیں بچا سکیا بی بی دی ماں سے دین دی تے موڑا دی ہٹوان میں ماں ہو کے کیویں ہٹاں او لوگ شراب پہ پین دے صدقے تھی پواں اے ظالم بکواس کر کے اج تو مینوں ملے کوئی شیا ہائے جن میں دساں اپنے پیراں دی حالت ویکھے میری پوزیشن ہی ویکھے انہاں کہ ہکو اے تیرے کہہ دکھانے سے اس تو بڑا شیعہ کوئی نہیں انہاں کا نام انہاں کا مختار مختار ہے تیرے قید خانے چ ادا ونجو رلا کے لایا 1000 بندہ گئے لفظ سن لیا تیری زندگی دا رون بنسی ای پہنچن تکڑیاں تے مٹھا رگ کے کربلا لے پاس ویکھ بیٹھا دا وعدہ تو تیرا اج دا نہیں چلو تیری آئے قبول ہوئے سردار تیرا نوکر نال اج دا وعدہ ہاں نوکر تیری انتظار پیا کر دے اے ادن تینوں ابن زیاد سدے جیویں کڑیاں چاہی بیڑیاں چاہی تو کہائی اویں باہر نکلے باہر دے نکلے تے اوتھو گزرن لگے جتے قطار وچ کھڑی ہوئے جیویں ماں دی کنڈ تے مٹھ رکھی کھڑی آئی نا مٹھ چاہے ادی اماں دعا مانگ زمین پھٹے میں مر جاؤں آج یہ کیوں منگیں دی دعا اکبر دی برچی وے کے مرن دی دعا نہیں منگی آج اماں اٹھے میرا جان لا کوئی نہ مختار پھر آئی آج یہ سامنے دیکھ میں کیڈی شریف آ میرے سر تے چاد انشاءاللہ تیرا ماتم ہے قبول ہوئے بسم اللہ نو کرا نو کرا بسم اللہ کرا مختار سامنے آئے ختم سامنے آئے ابن زیاد کرسی تے بہ کے بکواس کر کے نہ مختار مبارک دے کیوں ادا میں باغی تے فتح حاصل کی تھی ادا کمی نہ میں جاندا تسا جدائی لٹے آئے شریفان لٹے میں جاندا تسا بڑے وڈے کمی میں او اگر میں نو کوئی شہ دے ہونا چاہندا ہے تس دولت نہیں منگنی سر نہیں منگنے کپڑے نہیں منگنے اگر دین دے تا ایک گھوڑا دے دو فوجی دے ادے کی دے وے نیا دے میں سنیا ہے کربلا اکبر دا بابا آیا ادے اگر اکھے تینوں حسین اتھائی ملا کیا
بات ہے تیرے ہائے کرن دی کیا بات ہے ماتا بھی عبادت ہے سونی عبادت بیٹھے کرندے ہو تساں اسا دار جی نامو سی ماں دنیا جی نامو سی سجے کھبے کرسیاں تے ویکھ کے نہ کدائی ہویا نال غازی ہویا ہوویا کدائی اکبر نال ہویا تشت چ کمینے سر چائے سرچا کیا سنجان مختار کون مختار دی سجے دیا زلفا کھبے کھبے دیا سجے انداری اج پتران دا خون ملیا اس لے کپیوں یا رگن چمکیا دا شہید بول تو کون اس لے کپیوں یا رگن جو آواز ہے سنجان میں حسین حسین دا نام آئے سر واپس دے کے تلوار کھسی ہے نعرہ تکبیر بلند کر کے آدھا اللہ اکبر ادو اکبر دا نام بلند ہے ادو کریا لے دو کان دے ہاتھ ہے آدھا چاچا جنگ نہ کرے میری بہن ڈر کیا بات ہے تیرے ہائے کرن دی بسم اللہ کرا نوکرا میں نوکر جو بابا نوکرا آدھا چاچا جنگ نہ کرے میری پھوپیاں ڈر گئی ہیں بسم اللہ کرا بسم اللہ پیچھا ویکھن لگا کریاں لے دو ہاتھ اکھی تیری تیز اکھی تیرے کہہ دے پیچھا نہ ویکھ دربار چ زینب آئی کھڑی ہے دیکھن ترے پھر جایا نالے ان وال کھلے صدقے بھائی صدقے بھائی چلو تیرے رون تیرے خلوص نو اگلی سطر تھی میں پڑھ دینا بسم اللہ کرا نوکرا نوکرا حقی بھائی جانی نے بڑھ دائی جوام سارے سوڑ رو پین اس لے حج نب کیا دا منت لا دو گلیاں دور میرے کولا آئے ہیں جدا اکی تو ہاتھ تے آیا دا تیدی داری چٹی ہو گئی آدھے تو تباوی سالا نا ہوئے تیری داری سفید ہے داری دا نام آئے اکی جو خون نظر آئے آدھے چاچا کے دے سادی تھی ماں تر دی بدماشا ویچے میری اکھیاں رائے گئے بدلائے جیتھا داج لٹی دا اللہ لعنت اللہ ہے بسم اللہ نوکرا نوکرا جی میں نوکر حد نہیں بننا نوکرا ادھے جے گھر سن دیں تا سن دی تھی ماں تر دی بدماشا ویچے میری داری رائیں گے بدلائے جیتھے داج لٹی دا اللہ اللہ اللہ